أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذین وہ جو ہم وہ عن صلاتہم اپنی نماز سے ساہون غفلت کرتے ہیں۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قلبه او نفسه قال رسول الله صلى الله عليه وسلم أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه أو نفسه قال رسول الله صلى الله عليه وسلم أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه او نفسه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا روز قیامت میری شفاعت سے سب سے زیادہ نیکبخت وہ شخص ہوگا جس نے اپنے دل یا خلوصی نیت سے لا الہ الا اللہ کہا ہوگا۔ صحیح البخاری حدیث نمبر 99۔